الأولين والآخرين قائد الغر المهجلين حبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي محبت سان درود شريف پڙهو. اللهم صل على سيدنا وسندنا ومولانا ومرشدنا ومنعمنا مأوانا وملجانا حبيبنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وعترته وآل بيته أجمعين. سبحان الله. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، الله ڪريم کان دعا آهي ته رب شال اسان سڀني کي هدايت نصيب فرمائي، مديني واري سائين جي سچي محبت نصيب فرمائي. چئو آمين. ڪريمن جي محبت ۾ جياري ۽ رب شال انهي محبت ۾ موت نصيب فرمائي. الله ڪريم کان دعا آهي ته جن هيء نوراني محفل سجائي آ، خرچ ڪيو آ، ڪوشش ڪئي آ، محنت ڪئي آ، الله انهن جي دين ۽ دنيا ۾ واڌارو فرمائي، عزت ۽ مال ۾ اضافو فرمائي. اسين جيڪي به مديني واري سائين جي ٻچڙن جو ذڪر ٻڌڻ جي لاء جمع ٿياسين، الله اسان سڀني جي دل جي مرادن کي پورو فرمائي. رب جي پاڪ ڪلام قرآن مجيد فرقان حميد منجهان چند لفظ هن فقير تلاوت ڪيا، جن ۾ الله تعالي سائين ڪريمن صلي الله تعالي عليه وسلم جي زباني اهل بيت اطهار جي محبت جو مطالبو ڪيو آهي. الله فرمايو، قل لا اسألڪم عليه اجرا. هينئر لائوڊ خراب ڪرڻ منهنجا پٽ. سبحان الله. اللهم صل على حبيبنا محمد. محبت رکڻ وارا ٿي وڃو. گلو منهنجو ويٺو پيو آ، سبحان الله توهان جي نٿي نڪري. ماشاءالله شام جو پهر آ، ٿڌڪار ٿي وئي آ، گرمي به ختم ٿي وئي آ، تڏهن به اگريا پيا آهيو. زور سان چئو سبحان الله. رب فرمايو، قل، اي حبيب تون فرماء پنهنجي امت کي، چئو، مطالبو ڪر، سوڍرن کان مطالبو ڪر، فتح محمد سوڍر ۾ اچڻ وارن کان مطالبو ڪر، ڪهڙو مطالبو؟ لا اسألڪم عليه اجرا، مان محمد ڪريم توهان کي جيڪو دين سيکاريو آ، جيڪو قرآن سيکاريو آ، جيڪو توحيد سيکاري آ، الله جي واٽ سيکاري آ، توهان کي مومن بڻايو آ، جنتي بنجڻ جو طريقو ٻڌايو آ، ان محنت جي بدلي، ان عنايت جي بدلي مان محمد ڪريم توهان کان ڪجهه به نٿو گهران، ڪو بدلو نٿو گهران، ڪا شيء طلب نٿو ڪيان. سبحان الله جي ڪلمي جي بدلي محبوب فرمائن ته سر ڏيو ته نبي جي نالي تي سر قربان ڪرڻ به سودو سستو آهي. سبحان الله. هڪ ڌماڪو ختم ڪريس ماڻهن کي آواز سمجهه ۾ اچي. جيڪڏهن جيڪو دلبر نبي اسان کي دين ڏنو، الله جي توحيد ڏني، ان جي بدلي جي الله جو حبيب چوي. ته سر جو، جان جو، خدا جي عزت جو قسم آ، جان گهري ته سودو سستو آ. ٿورو ايڪو گهٽائيس، ڊلي به ٿورو گهٽائيس، صفا بند نه ڪريس، معمولي رکيس، بيس ڏيس، آواز وڌائيس. پڙهو صلي الله عليڪ يا رسول الله. آواز ڏيس، آواز ڏيس. سبحان الله. عرض پئي ڪيم. جيڪڏهن منهنجو دلبر نبي سر گهري، ٻچا گهري، اولاد گهري، اسان جو مال گهري ته عاشقن جي لاء ته سر ڏيڻ سودو سستو آ، ٻچا لٽائڻ سولا آهن، مال ڏيڻ سولو آ. الله جو حبيب ٿو فرمائي ته مال نه کپي، دولت نه کپي، توهان جو سر نه کپي، الله توهان کي بخشي ڏيندو، بس هڪڙو مطالبو آ. ابا نبي ڪا شيء گهري ته نبي کي ڏيندو ڪي نه ڪونه ڏيندو؟ ڳالهايو. سبحان الله. محبوب سهڻا چون ڪجهه ڏيو. سبحان الله. جي ڪنڌ ڪوري ڪپي محبوب جي قدمن تي رکون ته اهو به فخر جي ڳالهه آ. پر نبي ٿو فرمائي سر نه کپي. هڪڙي شيء جو طلبگار آهيان، الا المودة في القربيٰ. سبحان الله. هڪڙو منهنجو ڳلو نه ٿو هلي، ٻيو لائوڊ واري جي سيٽنگ نه ٿي هلي، ٺاهيس پوء شور ختم ڪرين نه، ڇو شور ڪيو اٿس، ماڻهن کي آواز سمجهه ۾ اچي. پکي جو مسئلو ناهي اهو تون ٺاهيس، ايترا بٽڻ آهن سمجهه ۾ نٿا اچنئي. پڙهو صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله الله جو قرآن ٿو فرمائي اي نبي چئو پنهنجي امتن کي جيڪو مون محمد ڪريم توهان کي دين سيکاريو آ ان جي بدلي مون کي هڪڙي شيء ڏيو مون توهان کي هر شيء ڏني دنيا جي نعمت ڏني قبر حشر جي نجات ڏني توهان کي الله جي هر نعمت وٺي ڏني، ان جي بدلي مان محمد ڪريم هڪ شيء ٿو گهران، توهان منهنجي قرابت دارن، منهنجي اهل بيتن سان محبت رکڻ وارا ٿيو. ادبوا اولادڪم ثلاث خصال منهنجو مطالبو آ ته پنهنجي اولاد کي، پنهنجي ٻچن کي ٽي ڳالهيون سيکاريو، ٽن ڳالهين جي، ٽن ڳالهين جي هير وجهو، عادت وجهو، يا رسول الله ڪهڙيون؟ نبي فرمايو، هڪڙو حب نبيڪم و حب آل نبيڪم و قراءة القرآن. اولاد کي ٽي عادتون سيکاريو، هڪڙو پنهنجي نبي جي محبت سيکاريو، ٻيو نبي جي ٻچڙن جي محبت سيکاريو ۽ ٽيون قرآن پڙهڻ سيکاريو. پنهنجي ٻچن کي نبي جي محبت سيکاريو ۽ انهن کي ٻڌايو جنهن نبي سان اسان کي پيار آ ان نبي جي ٻچڙن سان به اسان کي پيار آهي. نبي جي اولاد سان به پيار آ، نبي جي عيال سان به پيار آ ۽ اهل بيتن جي محبت سان گڏ توهان جي سيني ۾ آل نبي جي به محبت هجي ته قرآن جي به محبت هجي. سبحان الله. سني جي نشاني اها آهي جو سني زبان سان قرآن پڙهندو آ، دل ۾ اهل بيتن کي ويهاريندو آ. سبحان الله. حجة الوداع جي موقعي تي حجة الوداع آخري آخري حج سائين ڪريمن جي حياتي مبارڪه جو ذوالحج ۾ حج پڙهيو اٿن. محرم صفر ڇڏي ربيع الاول ۾ سائين جن جو انتقال مبارڪ ٿيو آهي. ظاهري دنيا تان پردو فرمايو اٿن. سبحان الله ان حج حجة الوداع جو خطبو ڏنو وڏو جامع خطبو هيو عظيم خطبو هيو سائين جن ان ۾ فرمايو الله تي ايمان آڻيو توحيد تي قائم رهو ابي اما جو خيال ڪيو نياڻين جو ادب ڪيو حقوق الله حقوق العباد جي ڳالهه ڪئي منهنجي دلبر نبي تقرير پوري ڪري فرمايو، اي منهنجا امتيو ٻڌايو، ڇا جيڪا الله مون تي ڊيوٽي رکي هئي، جيڪو قرآن مون تي الله نازل ڪيو هيو، ٻڌايو مون توهان تائين پهچايو ڪي نه ڪونه پهچايو؟ سوا لک اصحابي نبي جي سامهون بيٺا هيا. سبحان الله. سوا لک اصحابي. سبحان الله سڀني سان خطاب ڪندي سائين جن فرمايو ٻڌايو ڇا مون نبي پنهنجو پيغام توهان تائين پهچايو ڪي نه الله جو قرآن پهچايو ڪي نه هڙن ئي چيو يا رسول الله توهان ته حق ادا ڪري ڇڏيو توهان ته دنگ ڪري ڇڏيو توهان پورو قرآن پهچائي ڇڏيو سائين جن فرمايو هاڻي متوجه ٿيو اي منهنجا امتيو! عنقريب مان توهان کان ڌار ٿيڻ وارو آهيان، جدا ٿيڻ وارو آهيان، توهان جي اندر مان ٻه ڳريون شيون ڇڏي ٿو وڃان، ٻه ڳريون شيون توهان جي پويان ڇڏي ٿو وڃان، جيڪو انهن ۾ چنبڙي پيو ڪڏهن گمراهه ڪو نه ٿيندو. سبحان الله. نبي ٿو فرمائي، ٻه شيون ڇڏي ٿو وڃان. اي منهنجا امتيو! ٻه شيون توهان جي حوالي ڪري ٿو وڃان، انهن کي ڇڏجو نه، انهن کان پري نه ٿجو، انهن کان ڌار نه ٿجو، جدا نه ٿجو، انهن ۾ چنبڙي پئجو، جي انهن سان جڙيل هوندؤ، ان ٻن شين کي اپنائيندؤ، ڪڏهن گمراهه نه ٿيندؤ، شيطان جي ور نه چڙهندؤ، توهان گمراهي ۾ نه پوندؤ، الله توهان کي هدايت وارو بنائي ڇڏيندو. سبحان الله. عجب ڳالهه آهي سامهون ڪير بيٺا ها ابا ڳالهايو نبي جا اصحابي سڳورا. پر ڏهه ڄڻا نه، 20 ڄڻا نه، 50 ڄڻا نه، هزار نه، 5000 نه، 50,000 نه، سوا لک اصحابي. پر صحابي به ڪي معمولي صحابي نه، جن نبي سان زندگي گذاري، نبي سان حياتي گذاري، سي صحابي بيٺا هيا. ۽ سائين جن فرمايو منهنجو هر اصحابي اصحابي ڪالنجوم بأيهم اقتديتم اهتديتم منهنجا هڙ اصحابي هدايت جا ستارا آهن جنهن جي ڪڍ لڳندو هدايت وارا بڻجي ويندؤ. سبحان الله. هو پاڻ هدايت جا صاحب آهن. نبي ٿو فرمائي، ٻه شيون ڇڏي ٿو وڃان، انهن کي ڇڏجو نه، توهان کي به هدايت جي ضرورت پوندي، مان محمد ڪريم اهڙي شيء ٿو ڇڏي وڃان، جي انهن ۾ چنبڙي پوندو ته ڪڏهن گمراهه ڪو نه ٿيندو. يا رسول الله ٻڌايو اهي ڪهڙيون ٻه شيون هن؟ سائين جن فرمايو، هڪڙو قرآن ٻيا منهنجا اهل بيت. هڪڙو قرآن ڇڏي ٿو وڃان، ٻيا منهنجا اهل بيت ڇڏي ٿو وڃان، منهنجي اهل بيتن کان ڌار نه ٿجو، قرآن کان منهن نه موڙجو، قرآن کي نه ڇڏجو، اهل بيتن کي نه ڇڏجو، جيڪو انهن کي ڇڏي ڏي، تنهن هدايت جي واٽ ڇڏي ڏني، هدايت کان پري ٿي ويو، سئين واٽ تي اهو هوندو جنهن جو هڪ هٿ قرآن ۾ ٻيو هٿ اهل بيتن ۾. زور سان چئو سبحان الله. سبحان الله. الحمدلله اها شيء الله اسان سنين کي ڏني آهي. اسان سنين کي الله اها ڏني آهي جو سني قرآن به پڙهندا آهن اهل بيتن سان به محبت رکندا آهن. هڪڙا گمراهي ۾ پئجي ويا، چون رڳي قرآن پڙهو، اهل بيتن جي ضرورت ئي ناهي، 24 ڪلاڪ قرآن جون لوليون، بابا قرآن پڙهو، قرآن کان سوا ڪجهه ناهي، بس قرآن پڙهو، برابر قرآن کان سوا ڪجهه ناهي، پر نبي ته قرآن کي اهل بيتن سان گڏايو آهي. چئو سبحان الله. سبحان الله. سائين جن فرمايو ته اهل بيت قرآن کان جدا نه ٿيندا، قرآن اهل بيتن کان جدا نه ٿيندو. جتي قرآن هوندو اتي اهل بيت هوندا، جتي اهل بيت هوندا اتي قرآن هوندو. نه چئي سبحان الله. سبحان الله. هڪڙا وري چون رڳي اهل بيت، قرآن پڙهڻو ئي ناهي. محرم جو مهينو اچي پوء ڏس ڀنگ جا توڳاڙا هنيو، چرس پيو، نشو ڪيو، مڪان وسايو پيو هوندو، چوندو اسان اهل بيتن جا حبدار آهيون. قرآن ته پڙهه، اهل بيتن جو حبدار آهين، قرآن منهن تي گهمائي آهين، قرآن ته پڙهه، چي قرآن ڪونه پڙهنداسين. الحمدلله سني ياد امام حسين ۾ قرآن پڙهندا آهن. سبحان الله. حضرت سيد پير مهر علي شاهه صاحب رحمة الله عليه گولڙا شريف وارو لاهور جو اسلام آباد جو حضرت پير مهر علي جي قاديانين سان مناظرو ڪيو ويو. سبحان الله. سجاڳ ويٺا آهيو ابا توجه مون ڏي آ. قاديانين سان مناظرو ڪيائين. قادياني هندستان ۾ قاديان شهر آ اتي هڪڙو حرامي پيدا ٿيو چي مان به نبي آهيان الله جو معاذ الله. حضرت پير مير علي فرمايو جي سچو نبي آهين هلائي مون سان مناظرو ڪر ويهه منهنجي سامهون ڳالهاء. پير مير علي لاهور جي جامع مسجد ۾ اچي ويٺو ٽائيم مقرر ٿيو قادياني ڀڄي ويو چي مير علي جي سامهون ڪونه ويهندس. چئو سبحان الله. سبحان الله. چي لکت ۾ مناظرو ڪنداسين لکت ۾. تون لکي جواب ڏي، مان سوال ڪيان، تون لکي جواب ڏي، تون سوال ڪر، مان لکت ۾ جواب ڏيان. پير مهر علي شاهه صاحب رحمة الله عليه فرمايو، ابا! هن چيو آ لکت ۾ مناظرو ڪيون، ٻيوس وڃي منهنجو پيغام، هليا منهنجي سامهون ويهه، اڄ هتي ويهه، قلم به رکان ٿو، ڪاغذ به رکان ٿو، تون رڳي سوال ڪر، مان قلم ۾ هٿ ڪونه وجهندس. چوندس قلم جواب لک، ڪاغذ تي قلم پاڻهي لکڻ شروع ٿي ويندو. قلم مان هٿ به ڪونه وجهندس، جيڪو سوال ڪندين اهو قلم پاڻهي لکندو. ۽ ان مناظري ۾ هر مڪتب فڪر وارا جمع ٿيا هيا. سڀئي آيا. هڪڙو ديوبندي مولوي سائين پير مهر علي جي پاسي ۾ ويٺو هجي. تنهن ڪن ۾ چيو، سائين اهو وري ڪهڙي دعويٰ ٿو ڪرين؟ هو حرامي اچي ۽ وري چوي قلم لک. هنن جو ته عقيدو ڪونهي ڪونه ڪرامتن تي. الله وارن جي ڪرامتن کي مڃن ئي ڪونه. هن چيو ته بابا اهو ڪيئن ٿيندو قلم سائين ايڏي وڏي دعويٰ ڪئي اٿئي. حضرت پير مهر علي فرمايو، مولوي صاحب اسان پاڻ دعويٰ نه ڪئي آ، جڏهن هن چيو ته لکت ۾ سوال جواب ڪيون، منهنجي دلبر نبي مون کي چيو مهر علي دعويٰ ڪر، اڄ تون جيئن چوندين الله اونئين ڪري ڏيکاريندو. سبحان الله ان مهر علي وٽ. محرمي مسلمان سمجهو ٿا نه حضرت پير مهر علي وٽ آيو چي سائين سيد سني نئي ڪاٺ the ڪني نئي سيد سني نئي ڪاٺ the ڪني نئي جي ڪاٺ جي ڪني نٿي ٿي سگهي ڪاٺ ۽ باهه هڪ ٻئي جا دشمن آهن. ڪني ٺهندي آهي لوهه جي، پتل جي، ٽرامي جي، سمجهو ٿا، جست جي. ڪاٺ جي ته ڪني ٺهي نه ٿي سگهي. سائين جي ڪني ٺهبي، باهه تي رکبي ته ساڙي ڇڏيندي. سائين فرمايو، ابا ويهه تنهنجي سوال جو جواب ڏيون ٿا. سائين جن جو مريد هجي ڊکڻ، واڍو، وڃ ابا ڪني کڻي آ ڪاٺ جي. هي ويو مريد مرشد جي حڪم تي دير ڪونه ڪئي وڃي ڪني گهڙي ٺاهي کڻي اچي سائين جن جي خدمت ۾ رکيائين. سائين جن فرمايو وا باهه ٻاريو، ٽانڊو دکيو باهه ٻري. فرمائن ٿا ڪني رکو ڪاٺ جي باهه تي هن ۾ چانور وجهو، پاڻي وجهو. سبحان الله پاڻي ٽهڪي پيو چانور ٺهن پيا ڀت ٺهي تيار ٿي ويو. سبحان الله. فرمايو ابا وٺي اچو همراهه کي جيڪو چئي پيو سيد سني نئي ڪاٺ the ڪني نئي. ڏنئي. سائينن فرمايو، ابا تو ته چيو ته ڪاٺ جي ڪني نٿي ٿي سگهي، هيء ڪاٺ جي ڪني هيء پئي اٿئي، سيد سني مان مهر علي ويٺو آهيان. نه چئي سبحان الله. سبحان الله. سبحان الله. الله شل عقل ڏي، الله شل سمجھ ڏي. وري سيد جي سني هوندو نه ان کي الله وري پاور به اوڙو ڏيندو. چئو سبحان الله. سبحان الله. هاڻي مون کي وڌيڪ وضاحت ڪرڻ جي ته ضرورت ناهي قمبر واري سيد جي باري ۾. سبحان الله. جيڪا ان دعويٰ ڪئي ڪير سامهون بيٺو ڪونه الحمدلله اهو اٿئي سيد سني. اڃا زور سان چئو سبحان الله. سبحان الله. اسان هروڀرو اهل بيتن جا حبدار ناهيون ٿيا منهنجو مرشد دلبر سائين ٿو فرمائي اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبيء سان پيار آهيون اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبيء سان پيار آهيون چئو اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبيء سان پيار آهيون. سبحان الله عرض پئي ڪيم منهنجي سائين فرمايو ته منهنجا اهل بيت قرآن سان جڙيل هوندا، قرآن اهل بيتن سان جڙيل هوندو، جڏهن مان قيامت جي ڏهاڙي حوض ڪوثر تي بيٺل هوندس، ڪوثر جي ڪناري بيٺل هوندس، قرآن ۽ اهل بيت هيء ٻٽ مون سان گڏ اچي ڪوثر تي ملندا. سبحان الله. قرآن جو هٿ اهل بيتن جي هٿ ۾ هوندو، هڪ ٻئي ۾ گڏ ڪوثر تي اچي مون سان ملندا. ۽ سائين جن فرمايو، قرآن چوندو، يا رسول الله هنن هنن اسان سان محبت ڪئي هئي، پيار ڪيو هيو، انهن جي سفارش ڪر، شفاعت ڪر، هنن کي ڪوثر پيار. اهل بيت چوندا، يا رسول الله هنن هنن او فتح علي صاحب جي ڳوٺ وارو. سبحان الله. سبحان الله چئو. سبحان الله. توهان جي دل ۾ اهل بيتن جي محبت آهي ڪي نه ڪونهي؟ حقي آ. سبحان الله. قرآن اهل بيت چوندا يا رسول الله هنن جي سفارش ڪرڻ آيو آهيان. ٻڌو هڪڙا قرآن پڙهندا انهن جي بغض هوندو دل ۾ اهل بيتن سان. سائين جن فرمايو ته قرآن ان کي ڪوثر جي ويجهو اچڻ ڪونه ڏيندو. هڪڙا اهل بيتن جي حب رکندا قرآن نه پڙهندا، قرآن سان دل نه هوندي، اهل بيت ان کي ڪوثر جي ويجهو وڃڻ ڪونه ڏيندا. بغض اهل بيت رکڻ وارو، اهل بيتن سان عناد رکڻ وارو، ٻيائي رکڻ وارو، بخشش ڇوٽڪارو ان جو ڪونه ٿيندو، جنت ۾ اهو ويندو، عبادت ان جي قبول آ، نمازون ان جون قبول هن، روزا ان جا قبول هن، جنهن جي دل نبي ۽ نبي جي ٻچڙن سان آهي. سبحان الله. مان نٿو چوان، منهنجو دلبر نبي ٿو فرمائي. درود شريف پڙھ ته حديث ٻڌايانء. صلي الله عليڪ يا رسول الله. سائين ڪريمن فرمايو، من ابغض احدا من اهلي فقد حرم شفاعتي، جي منهنجي گهراڻي مان ڪنهن هڪ سان به بغض ٿيو، ڪنهن جي دل ۾ رڳي امام حسين سان بغض آ، حضرت امام حسن سان بغض آ، امام زين العابدين سان بغض آ، يا نبي جي ٻچڙن مان ڪنهن هڪ سان بغض ٿو رکي، عناد ٿو رکي، دشمني ٿو رکي، منهنجو دلبر نبي ٿو فرمائي، فقد حرم شفاعتي، قيامت جي ڏهاڙي ان جي لاء منهنجي شفاعت حرام آ، حرام آ، شفاعت ڪونه ڪندس ان جي، جيڪو منهنجي اهل بيتن سان دشمني ٿو پائي. مطلب اهو نڪتو شفاعت انهن جي ٿيندي جيڪي اهل بيتن جا حبدار آهن. سبحان الله. سمجهه ۾ ڳالهه آئي يا ڪونه آئي؟ سائين ڪريمن فرمايو، فلو ان رجلا سفن بين الرڪن والمقام. توجه ڏيو بابا. هتي پنهنجي ڳوٺ ۾ تون هڪڙي نماز پڙھ، توکي هڪ نماز جو اجر ملندو. مسجد الحرام ۾ مڪي پاڪ ۾ بيت الله جي ڀر ۾ بيهي نماز پڙھ، هڪ نماز جي بدلي توکي 1,00,000 نمازن جو اجر ملندو. سبحان الله. نه چئي سبحان الله. سبحان الله. 1,00,000 نمازون. زمين ۾ سڀ کان پاڪيزه زمين گنبد خضرا جي آهي. پوء جيڪڏهن ڪا ڀلي زمين زمين تي آهي ته اها مسجد الحرام جي زمين آهي. حرمت واري زمين، اتي جيڪا عبادت ڪر قبول، جيڪو سجدو ڪر قبول، جيڪو روزو رکندي دعا گهرندي قبول، پر سڄي مسجد الحرام ۾ مقام ابراهيم ۽ حجر اسود جي وچ واري جاء سڀ کان وڌيڪ شان واري آ، مان واري آ. اتي بيهي مقام ابراهيم جتي ابراهيم جا قدم آهن ۽ حجر اسود ملتزم شريف ڪعبي جو دروازو اها وچ واري جاء الله وٽ مقبول جاء آ، معروف جاء آ. اتي بيهي تون جيڪا دعا گهرندين رد نه ٿيندي قبول آ. سبحان الله. الله ڪندو وري وري مڪو ۽ مدينو ڏسندؤ. آمين. الله موقعو ڏئي اتي بيهي دعا وڃي گهرجو. جنهن جي لاء جيڪا به دعا گهرندو الله قبول ڪندو. بيشڪ. پر سائين ڪريم فرمائي، نبي ٿو فرمائي، صفن بين الرڪن والمقام، مقام ابراهيم ۽ حجر اسود جي وچ ۾ بيهي صلي وصام، ڪو ماڻهو هتي نماز پڙهي، روزا رکي، عبادت ڪري ڪري اتي ئي مري وڃي، لقي الله، الله سان ملي، پر ان حال ۾ جو وهو مبغض لاهل بيت محمد، محمد ڪريم جي اهل بيتن سان ان جي دل ۾ بغض هيو، انهاد هيو، وير هيو، دشمني هئي. نبي ٿو فرمائي، دخل النار، الله ان کي جهنم ۾ ڦٽو ڪندو، دوزخ ۾ اڇلائيندو، ڪعبي ۾ به ان جي عبادت قبول ناهي، بيت الله ۾ به ان جي عبادت قبول ناهي، جيڪو اهل بيتن سان بغض ٿو رکي. پر هڪڙو فقير آ، پنهنجي ڳوٺ ۾ ويٺو آ، تڏڙي تي ويٺو آ، دعائون ٿو گهري، نمازون ٿو پڙهي، سجدا ٿو ڏي، پر دل امام حسين جي محبت ۾ ڀريل اٿس. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. محرم جو مهينو اچي ته اهل بيتن جي لاء ننگر ڪري، اهل بيتن جي لاء قرآن خواني ڪري، اهل بيتن جي لاء ذڪر ڪري. ضروري ناهي ته توهان هيڏو وڏو جلسو سجايو، جيئن فتح علي ۽ ان جي دوستن سجايو آهي نثار. بيشڪ. ائين گڏجي وڏو جلسو ڪرايو ضروري ناهي. اهل بيتن جي لاء رڳي تون پاڻ ئي ڏهين محرم تي ويهي قرآن پڙهي ۽ چئو مولا هي پنهنجي نبي جي ٻچڙن کي ايصال ثواب ٿو ڪري. سبحان الله. گهر ۾ جيڪا ڪني لهي ان جو نالو رک ته يا الله هي ننگر مان نبي جي ٻچڙن جي نالي خيرات ٿو ڪريان. آمين. پوء ٻين کي کڻي نه ڏي، تون پاڻ کا ٻچن کي کاراء، الله ان جو به اجر ۽ ثواب توکي عطا فرمائي. بيشڪ. وري جو سبحان الله. سبحان الله. سبحان الله. اهل بيتن جو حبدار آهين ته توکي سڪ رکڻي پوندي اهل بيتن جي حب ۾. جنهن جي دل ۾ اهل بيتن جي محبت آ، مديني واري سائين جي ٻچڙن جي محبت آ. سبحان الله. حديث ٻڌايائين دل ٺري پوندي. مغرب جو ٽائيم ٿيڻ وارو آ. هلو سائين هلو. سبحان الله. همراهه گرمين ۾ وڪوڙجي ويا. پکو هلايو اٿو. الله ڪندو خوش هوندو. اللهم آمين. اگرچه گرمي لڳي ٿي، توهان ذڪر حسين ٻڌڻ جي لاء جمع ٿيا آهيو. پٽ، اهو محبوب جي ٻچڙن جي ذڪر ٻڌڻ جي لاء ويهڻ نه، اهو تنهنجي جسم مان جيڪو پگهر ٿو نڪري، جتان جتان پسينو نڪتو، ان جاء تي انشاء الله جهنم ڪونه ڇهندي. سبحان الله. منهنجي سائين فرمايو، جيڪو دين ۾ الله جي راهه ۾ نڪري، نبي جي حديث آ، الله جي راهه ۾ نڪري، توهان به الله جي راهه ۾ آيا آهيو نه، دين سکڻ آيا آهيو، قرآن ٻڌڻ جي لاء آيا آهيو، منهنجو سائين ٿو فرمائي، الله جي راهه ۾ ڪو نڪري، ان ۾ پگهر نڪري يا مٽي جسم تي پوي، مٽي جو ذرو جتي پيو، ان جاء تي جهنم جي باهه حرام ٿي وڃي. سبحان الله. معمولي ڳالهه ناهي، توهان شهيد ڪربلا جي ذڪر جي مجلس ۾ اچي ويٺا آهيو. آمين. درود پڙهو صلي الله عليڪ يا. رسول الله. براءة من النار. صلي الله عليه وسلم. منهنجي دلبر نبي فرمايو ته اهل بيت اطهار نبي جي ٻچڙن جي مقام جي سڃاڻ، آل نبي جي درجي جي سڃاڻ يا جهنم جي باهه کان ڇوٽڪارو آهي. سبحان الله. جيڪو مڃي ته امام حسين جو هي شان. هي عجيب وبا اچي پئي آ اسان جي مسلمانن ۾. خدا را پاڻ کي پنهنجي ٻچن کي ان بدبختن کان بچايو جيڪي يزيد جي تعريف ٿي ڪن، اهل بيت اطهار جي شان ۾ روايتون اچن ته انهن کي ڪوڙو چون، غلط چون، انڪار ڪندا رهن، تن ڏي نه وڃو، انهن جو منهن به نه ڏسو، پٽ انهن سان ياري رکو جيڪو توکي امام حسين جو ذڪر ٻڌائي، نبي جي ٻچڙن جي محبت سيکاري. سبحان الله. توکي پنهنجا ٻچا مٺا آهن، نبي کي پنهنجا ٻچا مٺا ڪونه هوندا؟ جواب ڏيو. توکي پنهنجو اولاد پيارو آهي. تنهنجي ٻچي کي پيٽ ۾ سور پوي، سڄي رات ننڊ نه ايندي. ٻچو سمهي ته پوء مان سمهان. ماء کي ننڊ نه ايندي، خدمت ۾ سڄي رات گذاريندي. الله امام حسين سان جيڪو نبي کي محبت هئي، اهڙي ڪنهن پيء کي پنهنجي ٻچي سان محبت ڪونه هئي. سمجهه ۾ آئي ڳالهه الائي ڪونه آئي؟ اذان پوري ٿئي. جنهن وٽ اهل بيتن جي محبت جو سرٽيفڪيٽ ۽ سند هوندو، ملائڪ پڇندا، اهل بيتن جي محبت کڻي آيو هين؟ جي چوندو هائو ته چوندا هل ٻار پهچ، جي محبت نه هوندي ته ملائڪ پاڻ ڌڪو ڏيندس ته ڌوڙ وڃي پاء جهنم. نبي فرمايو، والولاية لآل محمد امان من العذاب، اهل بيت اطهار جي ولايت، دوستي، جهنم جي باهه کان بچڻ جو ذريعو آ، امان جو ذريعو آ، سو دوزخ کان بچي ويو جيڪو نبي جي ٻچڙن سان محبت ڪرڻ وارو آ. سبحان الله. مون عرض پئي ڪيو، اسان کي ته پنهنجا ٻچا پيارا آهن، پر مديني واري کي امام حسين سان سوايو پيار هيو. فاطمة الزهراء کي حضرت امام عالي مقام سان گهڻو پيار هيو. هيء گرمي جي موسم هئي. حبيب ڪبريا اما فاطمة الزهراء جي گهر آيا. پڇا ڪين ته او نياڻي فاطمه ٻڌاء حسنين ڪيڏي ويا؟ منهنجا ٻچڙا ڪيڏي ويا؟ سائين جن کي عرض ڪيو اما سائڻ بابا سائين حضرت علي سان گڏ ٻاهر راند کيڏڻ ويا آهن، گهمڻ ويا آهن. سائين جن ماڻهو موڪليو فرمائن ٿا علي گرمي آ. منهنجي ٻچن کي گرمي ۾ ٻاهر نه ڪڍ، متان انهن جي طبيعت خراب ٿي وڃي. مان محمد ڪريم اهو به نه ٿو سهان ته گرمي ۾ انهن کي ڪا تڪليف اچي. سبحان الله. ائين حجره فاطمه جي ڀر مان لنگهيا، اندران امام عالي مقام جي روئڻ جو آواز آيو. امام حسين ننڍڙو رنو پئي، ڪنهن ڪم جي لاء ضد ۾ رنو پئي. حضرت حبيب ڪبريا فرمايو، فاطمه! منهنجي ٻچي حسين کي روئڻ نه ڏي، روئار نه، توکي. خبر ناهي ته حسين جو روئڻ مون کي اذيت ٿو پهچائي. منهنجي دل چئي ٿي حسين هميشه کلندو رهي. سبحان الله. قربان منهنجا امام تنهنجي شان تان قربان. سبحان الله سبحان الله سبحان الله. ڀلا جي نبي روئڻ برداشت نه ڪيو، گرمي برداشت نه ڪئي، ڇا محبوب کي اهو سڪون مليو هوندو ڇا جتي امام حسين کي تير لڳا هوندا؟ الله. حضرت امام حسين جو رت وهيو هوندو. بي بي ام سلمه سائڻ ٿي فرمائي، ڏهين محرم جو ڏينهن هيو، مان ننڊ ۾ هيس، خواب ۾ مديني واري سائين جو ديدار ٿيو، مون ڏٺو محبوبن جي چهري انور تي گرد و غبار جا آثار هيا، سفر تان ڄڻ آيا هجن، ڪپڙن تي مير لڳل هئي، مون چيو يا رسول الله ڪٿان آيا آهيو؟ سائين جن جي اکين مان لڙڪ وهن پيا، روئي فرمائن ٿا او ام سلمه خبر اٿئي اڄ منهنجي ٻچي حسين کي شهيد ڪيو. مقتل حسين تان پيو ٿو اچان جو منهنجي ٻچي کي جو رت وهايو ويو. الله. الله اڪبر ڪبيرا. هڪڙي روايت ۾ اچي ٿو حضرت امام عالي مقام جي شهادت کان بعد ۾ سر حسين کڻي ابن زياد جا چمچا يزيد جا حواري امام حسين جو سر نيزي تي سوار ڪيو. سر جسم کان ڌار ڪري سر نيزي تي سوار ڪيو. توبه. نه صرف امام حسين جو سر، حضرت امام علي اڪبر جو به سر نيزي تي ويو. الله. امام علي اصغر جو صغير سر نيزي تي آ. ٻچڙن جا چهرا هونء ته رت ۾ چهرا لال هيا، پر ڏسڻ وارو ڏسي پيو ته چهري ۾ نبوي چمڪ پئي نظر اچي. جي اس تي اچي. تيز اس جي چمڪ هجي، پري کان حسين جو چهرو جو کنيو ڪو ماڻهو ڏسڻ وارو ڏسي پيو ته سج جي چمڪ حسين جي چهري جي چمڪ کان گهٽجي پئي وڃي. امام حسين جي چهري ۾ اڃا وڌيڪ چمڪ هئي. سبحان الله. منجهند جو وقت هيو. مانجهاندو ٽارڻ جي لاء ٿوري دير ويٺا ته هاڻي منجهند جي گرمي لهي ته پوء سفر ٿا ڪيون. گهوڙا، اٺ، ماڻهو پياسا رهندا، ڪيئن سفر ڪنداسين؟ ٿوري دير جي لاء ويٺا. حضرت بي بي سڪينه سائڻ قافلي کان پاسي تي وڃي هڪڙو ننڍو وڻ هجي، ان جي ڇانو ۾ اوٽ ۾ سمهي ننڊ پئجي وئي. قافلي وارن کي خبر ڪونه پئي، هو بي بي سڪينه کي ڇڏي اڳيان روانا ٿي ويا. الله. ٿورو ئي اڳيان ويا، ٿورو ڪجهه فاصلو طئي ڪين، حضرت امام حسين جي سر مبارڪ وارو نيزو جنهن بدبخت جي هٿ ۾ هيو، اچانڪ نيزو ڳرو ٿي ويو، هٿ مان ڇڏائجي زمين ۾ پيوست ٿي ويو. هن ڪڍڻ جي ڪوشش ڪئي ته ٻاهر ڪڍان، حسين جو سر ٻاهر ڪڍان، پر نيزو نه نڪتو. ٻين دوستن کي گهرايائين، سڏ ڪري وا نيزو ٻاهر ڪڍو، پر نيزو نه نڪتو. الله اڪبر! سمجهي ويا ته ڪو راز جي ڳالهه آ. يزيدي لشڪر جو هڪ ماڻهو حضرت امام زين العابدين وٽ ويو، وڃو وڃي زين العابدين کي وٺي اچو، چئوس ته تنهنجي ابي جو سر اڳيان نٿو وڃي، ڇا ماجرا آهي؟ انهن کي خبر ڪونه هئي ته حسين جي نظر پنهنجي سيني تي سمهڻ واري سڪينه جي مٿان آهي. الله اڪبر ڪبيرا. حضرت امام زين العابدين آيا، نيزو کڄن، کڄي نه پيو. ويا وڃي پڦي زينب سائڻ کي ٻڌائين، او پڦي جيجل، هي ڇا ماجرا آهي؟ امان چيو، قافلي تي نظر وجهو، ڪو رهيل ته ناهي، ڪو کٽي ته ڪونه پيو آ. خبر پئي ته سيده سڪينه پوئين منزل تي رهجي وئي آ. ڊوڙ پائي واپس وريا. ته بي بي سڪينه کي واپس آندو وڃي. جڏهن قريب جو ٿيا اما زينب ڏٺو ته بي بي سڪينه سائڻ ان رڻ ۾ ريگستان ۾ ان وڻ جي هيٺان هڪ عورت آ نقاب پوش آ ان جي هنج ۾ ويٺي آ. سڪينه ان عورت کي ٻڌائي پئي اما ڪربلا. چاچي عباس جا بازو هيئن ڪٽيا هيا، علي اصغر کي ظالمن هيئن تير هنيا هيا، علي اڪبر کي پاساٽيء ۾ برڇي هيئن لڳي هئي. الله. سيده سڪينه ڪربلا جو واقعو پئي ٻڌايو ۽ اها نقاب پوش جي سڏڪن جا آواز پيا اچن. بي بي زينب ساڻ ويجهو ٿي اما تنهنجا احسان اسان جي ٻچي جي سار لڌئي، اسان جي سڪينه جي سار لڌئي، تنهنجون مهربانيون. ڪير آ، ڪٿان آئي آهين، هن پرديس ۾ اسان جي مدد ڪيئي. نقاب جو هٽايئي، بي بي زينب ڏٺو ته چهري فاطمة الزهراء. الله اڪبر. اما فاطمة الزهراء هئي. سائڻ فرمايو، او ٻچا زينب، سڪينه اڪيلي هئي، مون مديني ۾ رهڻ مناسب نه سمجهيو، پنهنجي ٻچي جي سار لهڻ جي لاء مان مديني مان آئي آهيان، جو مون کي پنهنجي حسين سان ان جي ٻچن سان پيار آهي. سبحان الله. پڙهو صلي الله عليڪ يا. ڪري موڪلاڻي مسافر هليا ويا، ڪري موڪلاڻي پيا ساهه سيد نه پيتائون پاڻي مسافر هليا ويا. ڪري موڪلاڻي. او سڪينه جا سڏڪا ۽ زينب جي زاري، رني پاڪ دامن سيد ويچاري، اباڻن جي سڪ ۾ ڪئي شهزادي ويڳاڻي، پياسا سيد نه پيتائون پاڻي، مسافر هليا. ڪري موڪلاڻي. ترارن ۽ تيرن جو بڻيو نشانو، ڏسي غم سڄڻ جو رنو پاڪ نانو، او حسينڻ جي هنج ۾ ڪئي علي اصغر پڄاڻي، پياسا ها سيد نه پيتائون پاڻي. مسافر هليا ويا. جي ٻچن سان محبت ڪندو. سبحان الله. پٽ جي تون چاهين ٿو مديني واري سائين جي بارگاهه ۾ توکي شرف قبوليت ملي، تون محبوبن ڪريمن جو پيارو بڻجڻ چاهين ٿو، در اهو اٿئي ته دل امام حسين سان لا، دل شهيد ڪربلا سان لا، نبي جي ٻچن سان محبت ڪرڻ وارو ٿي، انشاء الله تنهنجي لاء هي جهان به واه واه ٿي ويندو ته هو جهان به واه واه ٿي ويندو. حق آ سبحان الله. پر اهل بيتن جي محبت اها آهي جو تنهنجو ڪردار به اهل بيتن وارو هجي. حق آ. صورت يزيد واري بڻايو ويٺو هجين چوين ته محبت آ حسين سان. سمجهو ٿا ڳالهه هلي ڪونه ٿا سمجهو. ڏاڙهي يزيد کي نه وڻندي هئي. يزيد نشو ڪندو هيو، يزيد نماز نه پڙهندو هيو، يزيد ڪوڙا وعدا ڪندو هيو، يزيد ظلم ڪندو هيو، يزيد مسلمانن سان زيادتيون ڪندو هيو، اڙي حق وٺي ڏيڻ واري ذات ته امام حسين جي هئي. بيشڪ. جيڪا روايت کول سر حسين جي ڳالهه جتي به هوندي اتي حسين جي سونهاري جي ذڪر، حسين جي سونهاري جي سونهن جو ذڪر توکي ضرور ملندو. ڇا جو تون اهل بيتن جو حبدار آهين جو اهل بيتن جو ڪردار توکي نٿو وڻي. اهل بيتن جي سنت توکي نٿي وڻي، اهل بيتن جو ڪم توکي نٿو وڻي، ڪردار نٿو وڻي، سڏائين ٿو مان اهل بيتن جو حبدار آهيان. پٽ جي اهل بيتن جو حبدار آهين ته توکي نماز پڙهڻي پوندي. جيڪو نماز نٿو پڙهي ۽ چوي مان اهل بيتن جو حبدار آهيان، ناهين تون اهل بيتن جو حبدار، ڪوڙ ٿو ڳالهائين، ڪوڙو آهين تون جو نماز نٿو پڙهين ۽ چوين ٿو اهل بيتن جو حبدار آهيان. ڪوڙي محبت جي دعويٰ نه ڪر، ڪوڙ نه ڳالهاء، سچو ٿي، جي اهل بيتن جو محبتدار آهين ته سچو ٿي ڏيکار جو تون قيامت ۾ اٿين ۽ امام حسين فرمائي اوري آ سوڍرن جي ڳوٺ وارا تون دنيا ۾ مون حسين جي تابعداري ۾ وقت گذاريو اوري آ ته توکي پاڻ سان گڏائي جنت ۾ وٺي. سبحان الله. ائين نه ٿئي، ائين نه ٿئي جو تون قيامت جي ڏهاڙي اٿي امام حسين توکان پڇا ڪري ته او منهنجا نبي جا امتي! جنهن دين جي خاطر مون علي اڪبر قربان ڪيو، علي اصغر قربان ڪيو، تو ان دين تي ڪيترو عمل ڪيو هيو؟ ٻڌاء جواب ڏي، آخري ڳالهيون آهن پٽ منهنجون، جواب ڏيو مون کي ته توهان امام حسين کي ڪهڙو جواب ڏيندو؟ اهو جواب ڏيندو سائين نمازون ڇڏي آيو هيس، ظلم ڪندو هيس، پرائي پلاٽ تي قبضو ڪندو هيس، مسلمانن جا حق کائيندو هيس، نياڻين جا حق کائيندو هيس، پٽن جا حق کائيندو هيس، مان ائين ٿي آيو آهيان، چاچو هيس ته ڀائٽي جا حق کائيندو هيس، ننڍو هيس ته وڏن جي بي ادبي ڪندو هيس، ابي امان جو نافرمان بڻجي آيس، اهو تون منهن ڏيکاريندين امام حسين کي؟ نه! اهڙو ڪردار اپناء جو امام حسين خود توکي قيامت ۾ پنهنجي جهنڊي جي هيٺان جمع فرمائي. سبحان الله. منهنجون نياڻيون، منهنجون ڀينرون جي منهنجو آواز ٻڌن ٿيون ته منهنجون اديون توهان به اهو ڪردار اپنايو جيڪو نبي جي ٻچڙن اما زينب سائڻ ڪردار اپنايو هيو. بي بي زينب بي پرده ٿي بازار ۾ ڪونه آئي هئي. ايتري مشڪل گهڙي هئي تنهن باوجود بي پردگي اختيار ڪونه ڪيائين. غير محرم مردن جي وچ ۾ ڪونه وئي. اسان سڏايون ٿا اهل بيتن جا حبدار آهيون، عزادار آهيون. وچ مردن جي وچ ۾ عورت بيهي ٿي ماتم ڪري، مان اهل بيتن جي حبدار آهيان. ڪهڙي اهل بيتن جي اها حب آهي؟ بي پرده ٿي عورت نڪري ان جي مٿان 70,000 الله جا ملائڪ لعنت وجهندا آهن جيسين واپس گهر موٽي نه ٿي اچي. توبه. اهل بيتن جي حبدار آهين ته پردو ڪر، ستر ڪر، گهر سنڀال، گهر ۾ نماز پڙهه، روزو رک، محرم جو مهينو ڏهين محرم جي ڏهاڙي هڪڙو ڏينهن روزو رکو، نبي سائين فرمايو. الله تنهنجي گذريل ۽ ايندڙ ٻن سالن جا گناهه بخشي معاف فرمائي ڇڏيندو. سبحان الله. سائين ڪريمن فرمايو، ڏهين محرم جي ڏهاڙي تي ڪشادگي سان فراخ دلي سان پنهنجي گهر ۾ خرچ ڪيو، ڪنجوسي نه ڪيو، ڏهين محرم جي ڏينهن ڪشادگي سان خرچ ڪيو، فراخ دلي سان خرچ ڪيو، پنهنجي پٽ تي، زال تي، ٻچن تي ڪشادگي سان خرچ ڪيو، ان گهر ۾ پورو سال بي برڪتي نه ايندي، الله برڪت جا مڻ وسائي ڇڏيندو. سبحان الله. ڪا ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. ڏهين محرم جو ڏهاڙو روزي رکڻ جو ڏينهن آ. غريبن جي پياس ٻجهائڻ جو ڏينهن آ، امام حسين جي ياد ۾ قرآن پڙهڻ جو ڏينهن آ، ان کي غفلت ۾ نه وڃايو، ڏهين محرم جي رات جيڪو ماڻهو جاڳي گذاري، الله ان کي ليلة القدر جيترا اجر ۽ ثواب عطا فرمائي. سبحان الله. عاشورا جي رات ايڏي برڪتن ڀري رات آ. منهنجا دوستو عمل وارا ٿيو ته الله راضي ٿئي، الله جو حبيب شل راضي ٿئي. هڪڙو دفعو فاتحه شريف پڙهو ته شهداء ڪربلا جي ارواح مبارڪه کي ايصال ثواب ڪيو.